چہرہ سامݨے تہاݙے کیمرے تے ٻیٹھا ہوسی۔ اے میݙی ڳالھ یاد رکھائے۔ کیا حال ہے؟ ٹھیک ہے میں؟ جی۔ کیا کیتی ودے؟ ݙکھاواں ودے۔ اے ہݨ رات دا سبزی؟ جی۔ تے ݙینہہ دا کیا کریندے وے؟ شام دے سودے گھندے وے تاں؟ میں ݙینہہ دا کم۔ کم۔ نکا جیڑھا چھوہر ہے، ساݙی مار کم کریندے، محنت کریندے۔ اے ولا کو سمجھائی۔ کیا سمجھے وی؟ ہیں؟ پھڈو؟ تو ابھی ابھی میں نے کھانا بنایا، کھانا بنا کر فوراً باہر نکل آئی ویڈیو بنانے کے لیے، کیونکہ ٹائم جا رہا تھا، شام ہو رہی تھی، تو میں نے کہا ویڈیو بنا لوں۔ تو ماشاءاللہ بچے بھی میرے پیچھے پیچھے، پیچھے پیچھے، پیچھے پیچھے آ رہے ہیں۔ ݙینہہ بالکل لہہ ڳئے تے میں ہݨ ولا واپسی گھر ونڄی پئی آں۔ آ رحمان، امی آؤ، آؤ، بھڄو، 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 ݙینہہ لہہ ڳئے۔ ہݨ گدڑ نکل آسن، کریسن کو، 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 کݙو نہ کݙو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہوں بانو شہزادی۔ Welcome back my YouTube channel Bano Live Vlog۔ امید کرتی ہوں آپ سب بہن بھائی خوش ہوں گے۔ الحمدللہ ہم بھی ٹھیک ہیں اللہ کے کرم اور فضل سے۔ تو امید کرتی ہوں سب بہن بھائی خوش ہوں گے، اور جتنے میرے بہن بھائی میری ویڈیو دیکھ رہے ہیں، اللہ پاک سب کو اپنی حفظ و ایمان میں رکھے، آمین ثم آمین۔ تو آج کی کرتے ہیں مزیدار ویڈیو۔ تے ݙیہدے پئے وے اڄ سردی دا حال، اڄ ݙیہدے پئے وے تریجھی ݙینہوار ہے، سردی دا حال ݙیہدے پئے وے، ٻہوں زبردست سردی پوندی پئی ہے۔ تے میں وی اڄ ٻاہروں نہیں نکلی۔ میں کہ چلو اڄ دا ولاگ تھوڑا کہ سٹارٹ اتھاؤ کروں چا۔ تے اساں ہݨ جیڑھا نا شہر ہی آئے، ہݨ ݙیہدے پئے ہوسو کہ پہلے گھر ہاسے تے ہݨ شہر کیویں، کہ میری سوتن دے کجھ مہمان آ ڳئے ہن لیے چوں۔ تے او کمرہ ہئی ہک، تے اوندی بھابھی ہن، تے اوندیاں سوتریں ملیریں ساریاں آیاں ودیاں ہن، کئی شادی دا کوئی فنکشن ہئی اتھائیں، تے ساریاں ملݨ واسطے آیاں ودیاں ہن، تے ہک کمرے اچ سارے ناسے رہ سڳدے، تے اساں ولا واپسی جیویں ڳئے سے ولا اونویں ولے آئے۔ تھوڑی ہک میں ویڈیو کلپ بھریا ہے ویڈیو دا، تے ٻی میں کہ اینڈ اتھائیں ونڄ کریساں ویڈیو دا۔ تے اڄ تھوڑا ہک ٹاپک ہے ویلا منڈا دے اتے، ویلا منڈا دی پہلے ویڈیو ݙیکھو تساں۔ ویڈیو تساں ݙیکھ گھدی ہے۔ ہݨ ویلا منڈا اپݨی گھر والی کوں جیڑھا نا اکاؤنٹ بݨا ݙتے سی۔ تے ویلے منڈے دی ذری ویڈیو تساں ݙیکھ گھدی ہوسی۔ ہݨ اے ݙیکھو، ویلے منڈے اپݨی گھر والی کوں ٹک ٹاک اکاؤنٹ پروفائل بݨا ݙتی سی۔ تے آکھیا وی سی میکوں 1 لکھ فالوور ہک ݙیہاڑے دے وچ کمپلیٹ کر کے ݙیو۔ ہݨ میں تہاکوں اپݨی پروفائل ݙکھینی آں ٹک ٹاک دی۔ چل ویلا منڈا، میں تیکوں ݙینی آں اے اکاؤنٹ، توں اپݨی بیوی کوں ݙے ݙے۔ ترائے اکاؤنٹ ہے، جیڑھا پسند کر، میں تیکوں ݙینی آں۔ تیں ساکوں سپورٹ نہیں کیتی، کوئی مسئلہ کائنی۔ میݙے ہک نہیں، ترائے اکاؤنٹ ہن پئے، نمبر 1 چلدے پئن ترائیں۔ لیکن میں جیڑھا نا حالی فی الحال کم چھوڑی ٻیٹھی آں ٹک ٹاک تے، کوئی فائدہ ہی کائنی۔ میں حالی تقریباً تھی ڳئن 15 ہک ݙیہاڑاں تھی ڳئن، میں ٹک ٹاک تے کم چھوڑ ݙتے کرݨ۔ اساں اودا فنی ویڈیو بݨیندے ہاسے فیضو تے میں کٹھے۔ تے ہݨ آکھݨ ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ ایکوں ہݨ جیڑھا نا اپݨی گھر والی کوں پروفائل بݨا ݙتی سی، فالوور کرو، کیا ہے فالوور نال کیا تھیسی؟ ہک ݙیہاڑ اینڈ ہوسی ایہو۔ میں ایندے خلاف ویڈیو نہیں بݨیندی پئی، ہک ڳالھ پوائنٹ پکڑو ایں ڳالھ دا۔ ہݨ پروفائل بݨ ڳئی، سب کجھ تھی ڳیا۔ اے اخیر آہستہ آہستہ ایں ویلے منڈے دی گھر والی کوں تساں کیمرہ دے اتے ݙیکھسو، کیونکہ شروعات اچ ایندیاں ویڈیو تساں ݙٹھیاں ہوسن کہ پہلے آپ بݨائے سی اکاؤنٹ اپݨا، آپ وائرل تھئے، ولا ٻئے بھرا کوں بݨا ݙتے سی، اوندے کولوں ول تے ٻئے کوں بݨا ݙتے سی۔ ہݨ جیڑھا نا آہستہ آہستہ گیم ایویں ٹردی آندی ہے۔ ساکوں پہلے سمجھ نہیں آندی پئی ڳالھ دی، لیکن ہݨ ساکوں سمجھ لڳی ہے کہ آخر ڳالھ دا شیشے اچ آوݨ تے پچھوں کنڈ ݙکھاوݨ، چہرہ ݙکھاوݨ۔ کئی ویڈیو اچ ایندی گھر والی دا چہرہ آئے، اے بھاویں ایندے کولوں آئے تے بھاویں ایندے بھراویں کولوں آئے، آیا لازمی ہے۔ لیکن مکدی ڳالھ کوں ہک ہی ݙینہوار ایہو ہی چہرہ سامݨے تہاݙے کیمرے تے ٻیٹھا ہوسی۔ ہے میݙی ڳالھ یاد رکھائے۔ ساݙے ہن تاں شہر اپݨے دے، لیکن گلہ نہیں کرݨا چاہیدا، لیکن حقیقت میں تہاکوں آہدی ٻیٹھی ہاں، یقین کرائے کہ ہک ݙینہوار تساں ایکوں لائیو ݙیکھسو، ایندے اتے کیمرے دے سامݨے ݙیکھسو، ٹک ٹاک تے وی ݙیکھسو، یوٹیوب تے وی ݙیکھسو، سب ݙیکھسو۔ ذری اڳوں اڳوں ݙکھائے تھیندا ہے کیا؟ او آہدن نا، آگے آگے دیکھو ہوتا ہے کیا، تے کم اوہو ونڄ تھیسی۔ تے بس اڄ دی ویڈیو لمبی ڈھیر تھی ویسی۔ امید کرینی آں تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہوسی۔ پسند آئی ہوسی، لائک ضرور کر گھنائے تے لازمی اپݨے دوستیں اچ لازمی شیئر کر گھدی کرو۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو اچ ڈھیر سارے دعائیں دے نال۔ اللہ حافظ۔